السلام عليكم. اليوم راح نديرو لي طون توا لو ديسكور ديريكت كي نقلبو الديسكور انديريكت. عندنا لو بريزون كي يكون في لو ديسكور ديريكت راح نقلبوه امبارفي. بريزون راح يولي لنا امبارفي. Passé composé راح يولي لنا plus que parfait. Futur simple راح يولي لنا conditionnel présent. Passé simple راح ما يتغيرناش، راح يقعد لنا passé simple. انا سميتو لو roi يعني الملك لانه ماهوش راح يتبدل، راح يبقى كيما هو ولا imparfait. passé simple راح يقعد لنا passé simple والimparfait راح يقعد لنا imparfait. مهم futur simple راح يولي لنا conditionnel présent. futur antérieur راح يولي لنا conditionnel passé. هنايا لو بروميير فيرب كي يكون، هذه قاعده، كي يكون عندنا لو بروميير فيرب في لو ديسكور ديريكت راح نلقاو دو فيرب. يعني باغ اكزومبل لو بير دي، هنا دي اي كونجيغيا في لو بريزون. يعني لو بروميير فيرب كي يكون ماهوش في الباسي، يعني يكون في البريزون، رايح لو دوزيام فيرب تاعنا ما يتبدلش. يعني نحط لكم ان اكزومبل باش توضح الصوره بيان. نقولوا لو بير a dit, c'est pas a dit, نقولوا dit نديرو هادوك لي دو بون ونوفر لي guillemets نقولوا dit. مثلا المهم يعطيكم هكا اون فراز. المهم هذا لو بروميير فيرب، هذا هو لو بروميير فيرب. ça c'est le premier verbe، هو اللي قرر لنا اسكو هادو يتبدلوا ولا لا. دوك نفهموا بيان. لو بروميير فيرب هذا هو دي، دائما دي ادي فير دي. المهم كي نلقاوه دي هذا واش من طون راهم كونجوغا بريزون. alors que le deuxième verbe راح يكون لنا ما يتبدلش، ماهوش راح يتغير لو دوزيام فيرب. نعاود كي يكون لو بروميير فيرب بريزون لو دوزيام فيرب ماهوش راح يتبدل لنا. كي يكون في الباسي، كي يكون لو بروميير فيرب في الباسي رايحين نحفظوا هذه القاعده. يعني لو بروميير فيرب كي يكون في البريزون ماهوش راح يتبدل الكونجوغازون، راح يتبدل غير لي برونون. اذا كان جو نقلبوه il، alors que كي يكون يتكونجوغا مع او راح المهم يتبدل لا كونجوغازون فقط. يعني المهم كي يكون عندنا لو بروميير فيرب راهو في الباسي، يعني كي يكون عندنا لو بروميير فيرب ماهوش كونجوغا في البريزون، انا نجي نطبق هذه القاعده. يعني كي يكون لو بروميير فيرب ماهوش في البريزون، انا نجي لقيتو في البريزون نقلبو امبارفي. passé composé نقلبو plus que parfait. futur simple نقلبو conditionnel présent. هادو passé simple و l'imparfait ما يتبدلوش، كنا يقعدو كيما راهم. c'est ça. المهم le premier verbe تفهمنا سما. le premier verbe هو اللي يحكم لنا في لا فراز تاعنا اسكو le deuxième verbe راح يتبدل ولا اذا كان présent راح مانيش حنبدل لو طون تاعو كونجوغازون تتبدل باش كيكون جو يولينا il. سي سا لو كونجوغازون اللي متبدلش. اما كيكون عندنا في الباسي، يعني هادو كامل يكونوا في كيكون عندنا في الباسي هادو كامل نطبقوا القاعده هذه تاع لي طون. هادو من تلقاو لهنا في سي سا ديسكور ديريكت ديسكور انديريكت باردون. انا غلطت برك. هنا عندنا هنا كيكون يعطيوكم كاسكو نقلبوها سو كاسكو تولي لنا سو ديريكتومون كاسكو. هنايا جوست توضيحيه فقط، لانه في الفيديو اللي فات هدرنا باللي كيكون هكا une question totale، يعني la réponse تاعها بوي ولا نو. est-ce que tu es malade، نقولوا oui ou bien non. bien sûr est-ce que c'est ça, est-ce que tu es malade, oui ou bien non. Mais تحتاج des informations, beaucoup des informations. qu'est-ce que
qu'est-ce que تحتاج لنا des informations alors que نديرو ce c'est une question qui besoin des informations. هادو التغيرات اللي نلقاوهم اذا لقينا هادو في لو ديسكور ديريكت راح نقلبوهم هادو في لو ديسكور انديريكت. اذا لقينا دومان راح تولي لنا لو لوندومان. اذا لقينا باردون هنايا ما كملتهاش. اذا لقينا maintenant راح تجينا ce moment là. Maintenant ce moment là. Hier راح تولي لنا la veille. La semaine prochaine, la semaine suivante. Après-demain, le surlendemain. Et ici, là. هادو كامل نلقاوهم في discours direct. إذا لقينا هادو في discours direct راح نحولوهم discours indirect. Demain, le lendemain. Maintenant, ce moment-là. Hier, la veille. La semaine prochaine, la semaine suivante, après-demain, le surlendemain. Ici راح تولي لنا لا. مهم هذا هو الجزء الثاني. نتمنى انه فهمتوا يعني. اذا ما فهمتوش حاجه والله قولوها لي برك في لي كومونتير، انا راح نعاودها وراح ندير لكم مفهوم بزاف شامل. Bien sûr, راح نكملوا مع les exercices، راح نديروا beaucoup des exemples هكا باش كي نفهموا bien.